بس اتھائیں تھوڑا جیہا اڳوں، اتھائیں لہا ݙے۔ او گاڈ، کتنی جلدی یونیورسٹی آ ڳئی۔ میں تے ٻہوں ڳالھاں کرنیاں ہن تہاݙے نال۔ ڳالھیں؟ کیڑھی ڳالھیں؟ تساں تے سمجھدے ہو عدنان، کجھ راستے کتنے ہی مختصر کیوں نہ ہوون، لیکن ٻہوں لمبے لڳدن، کیونکہ انہاں اچ تہاݙی مرضی دے لوک نہیں ہوندے۔ تے کجھ راستے لمبے ہی کیوں نہ ہوون، ٻہوں مختصر لڳدن، کیونکہ انہاں اچ تہاݙے نال تہاݙے اپݨے ہوندن۔ کیوں نہ کسے دن لانگ ڈرائیو تے ونڄاں؟ کوئی نہ، میں اتنا زیادہ ٹائم نہ کڈھ سڳساں، کیونکہ بابا دی طبیعت وی ٹھیک کائنی، اتوں ایگزام وی آ ڳئے۔ Thank you. Hello. Madam, میں بڑے بہانے لا کے رحیل صاحب توں نمبر منگݨ دی کوشش کیتی ہے، مگر او اڄ ٻہوں غصے چ ہن۔ انہاں مینوں اڄ ٻہوں ڈانٹیا ہا۔ سوری میڈم، میں تساں دا کم نہیں کر سکیا۔ نمبر the تے میں پتہ لا کے ہی رہساں، چاہے کجھ وی تھی ونڄے۔ ول ݙیکھیں، رامز تے رما دا کیا حال کریندی آں، کیا حشر کرویندی آں انہیں دا۔ کم آن یار، اگر توں ݙسیسیں نہ تے تیرے دل دا بوجھ کیویں ہلکا تھیسی؟ آکھیا ہا نا یار عدنان، کوئی اینجھی ڳالھ کائے نئیں، بس ایویں چھوڑ ݙے۔ رامز، ݙسا نا کیا تھئے؟ پہلے اساں چار دوست ہاسے، ہݨ اساں چھی دوست ہیسے۔ اگر توں نہ ݙسیسیں تے میکوں لڳسی کہ توں ساکوں اپݨا دوست نی وی سمجھدا۔ تانیہ بالکل ٹھیک آہدی پئی ہے۔ ݙسا نا رامز، کیا ڳالھ ہے؟ یار بس اوہے سمرا آنٹی دا معاملہ ہے، اور کجھ نہیں۔ سمرا آنٹی؟ ہاں، او رامز دی سٹیپ مدر، راحیل انکل the second wife ہن۔ پتہ ہے، تہاکوں ایویں لڳدا ہوسی کہ میݙے کول ٻہوں پیسہ ہے، گھر، پیسہ، گاݙی، سٹیٹس۔ واقعی، I have everything، پر ہک پل وی سکون کوئی نہیں میݙے کول۔ میݙی خوشی کوئی نہیں میݙے کول۔ میݙی ماں کوئی نہیں میݙے کول۔ اتنا سب کجھ ہووݨ دے باوجود وی کجھ وی نہیں میݙے کول۔ میں ٻہوں کلھا ہاں، ٻہوں کلھا ہاں۔ حوصلہ کر، ایہو زندگی میݙے یار، بس ایہو۔ میکوں ݙیکھ، میں وی تاں بچپن وچ اپݨی ماں کوں۔ ہاں، تے میں صرف 6 مہینے دی ہم، جݙاں میݙا پیو انتقال کر ڳئے۔ میں تے انہیں کوں ݙٹھا ہی کینی کہ او نظر کیویں آندے ہن۔ واقعی تساں لوکاں دی زندگی شاید میݙے توں زیادہ ݙکھ ہوسن، پر عدنان، تیݙے کول تے تیݙا پیو ہے نا۔ تانیہ، تیݙے کول تیݙی ماں ہے۔ تے میݙے کول، میݙے کول تے میݙے پاپا وی ٹھیک طرح نہیں نے۔ سمرا آنٹی انہاں کوں میݙے خلاف بھڑکیندی رہندی ہے، انہاں کوں میݙے توں دور کردی رہندی۔ میݙے پاپا میݙے نال ہو کے وی بالکل میݙے نال نہیں، تے ایں واسطے میں کلھا۔ سچ پچھو تے یار، تساں نہ ہووو تے رما نہ ہووے تے شاید میݙی زندگی چ کوئی نہ ہووے۔ میں ٻہوں کلھا ہاں، ٻہوں کلھا ہوواں میں۔ ہو سڳدا توں کلھا ہوویں، لیکن اسیݙے ساریاں دے ہوندے توں اکلھا نہیں ہو سڳدا۔ چل اٹھ۔ چل، چل، شاباش، اٹھ جا۔ اٹھ نا، شاباش، اٹھی۔ اٹھی نا۔ شاباش، شاباش۔